بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا دائم بلا زوال، یا قائم بلا فناء، یا میسر بلا وزیر، یا متکبر انا عبدک الضعیف الذلیل المضطر، یا رب الحسین بحق الحسین علیہ السلام اشف صدر الحسین بظہور امام زمانہ۔ صل علی محمد و آل محمد، بلند صلوات۔ موسم ہر کہیں کاݨ ہکو جیہا، کدی اڳے آ ڄاؤ، آ نہ کٹھے کسے ہک سائیڈ تے ٻہو۔ ایں وکھرے وکھرے علاقے نہ بݨاؤ، مجلس دی زینت آلا کم کرو۔ دلیریاں ݙو قسم دیاں ہوندیاں ہن، عبادت کاݨ دلیری نہ کرنی۔ نماز اودی ہو ویندی ہے جیڑھا آخری صف وچ ہوندا ہے، تے عزت دا فرق ضرور ہوندا ہے جیڑھا پہلی صف وچ۔ بڑے شان آلے ہن جنہاں چھیکڑی نماز حسین دے پچھوں پڑھی۔ انہاں دی کے شان ہوسی جیڑھے حسین دے پاسے نال کھلو کے تیر جھل تے رکیندے رہن نماز ہو جاوے۔ اپݨے شعور نوں عقل کل نہ سمجھیا کرو، عبادت واسطے اے ذریعے ہن۔ اساں علم دے تلے چراغ بتی کرنی، موم بتی، کیوں آل محمد ساݙی خوشبو دی انتظار کردن؟ کیا ساݙی روشنی توں بغیر اندھیرا ہوندا ہے؟ اے کریندا اس واسطے ہے جو سائیں جیلے ہی اپݨے مقام توں گزرن نا، انہاں نوں پتہ لڳے جیڑھا ساݙا مقام ہے، لوگ اس دا تحفظ اور نگہبانی کیویں کرن۔ ایجھی ریت مجلس دی بھی ہک طرز ہے کہ جیلے آ ٻہو، ہݨ 12ویں سرکار جو آون تے آکھن، چڑھو گھوڑیاں تے، تے میدان اچ چلیے۔ سست روی تاں امر امام دے خلاف ہے۔ انہیں عبادت اچ سست نہیں ہووݨا چاہیدا۔ عبادات دے جیڑھے بھی رنگ ہن، سستی ہر عمل اچ کریسو تہاݙی مرضی ہے، عبادت کاݨ نہیں۔ اچی صلوات آل رسول۔ بندے صفت لئی ودے ہوون، ذات دا ہی تعارف کریندن۔ ایمان ایک ایسا وجود ہے، جتھے کل ہے، ہے او بھی ایمان۔ جیڑھا اس تے ایمان رکھدا ہے، او بھی ایمان ہے۔ ہݨ جیڑھا رکھدا ہے، او اے نہیں سوچیندا، جس تے میں ایمان رکھنا، اودا تاں معیار اے ہے کہ جو رسول آکھے، اللہ حق کو ادھر موڑ دے جدھر علی مڑ جائے۔ پیروی کرݨ آلا ایمان رکھدا ہے۔ پھر سمجھو مڑ مڈھوں شروع، ذاکر نوں آمدا ہئی نا 20 منٹ دا مضمون، بانی آکھیا 40 منٹ پڑھݨی۔ او جیلے 18ویں منٹ اچ ڳیا نا تے ہک مومن آکھیا، سبحان اللہ، جملہ وت آکھو۔ او آکھیا، مومن مینوں آہدا ہے مجلس مڈھوں شروع کرو۔ اگر تساں ٻلیسو تاں مینوں ول ہی آمدا ہے۔ دنیا ذاکری دا پہلا بندہ میں ہاں جیندے نال بندے نہ ٻولن، مینوں آمدا ہی کجھ نہیں۔ میں ذاکراں دی عزت اسے وجہ توں کرینا جو او ذاکر ہن، میں تاں کجھ شے ہی نہیں۔ ہاں، لوگ ٻولدے پئے ہوون عشق و مودت دیاں چار سطراں ٻولی دیاں۔ دکان تے ہک بندہ آ کھلا فقیر تے دکاندار آتری ہئی، اونوں آکھیوس، اللہ دے ناں تے ݙے۔ او آکھیا، بھڄ بھڄ۔ سوال کرݨ آلے آکھیا، مرݨا کوئی نہیں ہو۔ اے انہاں کاݨ پیا پڑھناں جیڑھے شودے خاموش مزاج ہن۔ انہاں نوں ہی تاں چلو رلاویے تھوڑا جیہا۔ عرض کیا، عاطری مرݨا نہیں ہو؟ تے عاطری اپݨی دکانداری کریندا رہندا، کہندا، توں کوئی نہیں مرݨا۔ فقیر کچکول لاہ تے سائیڈ تے رکھیا، عرض کیا، توں کوئی انج مرݨا ہے جیویں میں مرݨا ہے؟ عرض کیا، مرݨ ہکو جیہا ہوندا ہے۔ عرض کیا، توں پاگل ہیں۔ میں تیرے سامݨے مرݨا، ضمانت دے، ختم، قبر، کفن۔ ݙیسیں؟ عرض کیا، ہا، ہا، ݙیساں۔ وعدہ ہو ڳیا، اللہ ضامن؟ عرض کیا، ہا۔ عرض کیا، میں وت مردا پیاں۔ کجھ مومن ایہو جیہے ہوندے ہن جنہاں نوں دھنگی ذکر سݨاوݨا پوندا۔ کجھ گھروں خوش ودے ہوندے ہن، سݨن پئے ویندے ہن۔ پریشان تے نہیں؟ ٹائم میرا ایہو کجھ ہئی جیڑھا مک ڳیا ہے۔ تے ہݨ میں مجلس ݙوئے وارے آلی شروع پیا کریناں۔ ساریاں ڳالھ سݨ لئی ہے۔ بسم اللہ۔ مضمون وسر ڳیا، صلوات پڑھو۔ بوہے تے عرض کیا، میں مردا پیاں۔ تے وت ہݨ غسل، کفن، قبر، اے تیرے ذمے۔ عرض کیا، ہو ڳئی۔ ریت آئی، عرب دی گرمی آئی، او ریت تے لمویا، ہتھ پیر سدھے چا کیتے۔ دکاندار ویہدا رہے 5-7 منٹ کے، اے نہیں کوئی مردا ہے۔ ویکھ بناوٹاں کریندے بندے، میں مردا پیاں، ویکھ، اے نہیں کوئی مردا ہے۔ چلو چنڳی دیر گزر ڳئی، پتہ تاں کراں ہے۔ بندہ لما ہویا، ہتھ پیر لمے کر تے ہلیا ہی نہیں۔ جے اڳاں آیا، نبض ݙٹھی، حکیم سݙے، انہاں آکھیا تاں کافی دیر دا مر ڳیا ہے۔ اس آکھیا، موت اللہ ݙیندا ہے، انج منگی ہوئی موت دی کوئی طرز ہوندی ہے؟ نہیں، کوئی نہیں۔ بندے جیڑھے مفت سݨن آئے ٻیٹھے ہن، توں دعوت ݙیویں تاں تینوں بل دا پتہ لڳے۔ اے جھٹ تائیں تے بانیاں لٹیوݨا ہے۔ تینوں مفت سݨن اچ ہی پرابلم ہے۔ تے کوشش کیتی کر، ذاکراں نوں اس کاݨ داد نہ ݙتی کر، جنہاں نوں بخت لڳ ویسی۔ اپݨے خون دے تعارف تے ہتھ بلند کیتا کر۔ ساݙے کاݨ نے منہ کھل ونڄݨا، خون اچ دورہ آ ونڄݨا، علی علی کرݨا پئے ونڄݨا، اٹھی کھلووݨا۔ اے تعارف ہن ولایت علی دے۔ تے جیلے بندے شیعہ ہو کے ولایت علی تے گم ہو ونڄن، انجے آکھیں کدوں کوئی گھٹا لڳا ودا ہے۔ کھٹاس علم دی وی لڳ سڳدی ہے۔ علی توں اگر نبھدی تاں علی دی ماں نوں قبر اچ رسول قبر دے اتے ٻہہ تے کیوں آکھیا؟ جیلے اس پچھیا، تیرا امام کون ہے؟ اماں آکھ نہ، علی میرا پتر امام ہے۔ ماں دی نہیں نبھدی، جے تیری نبھدی ہے تاں نبھی ودی۔ حکیماں ݙٹھا پئے بندہ تاں مر ڳیا ہے۔ او سݙے بندے، پتر نوں آکھے، دکان ہئی تے ول ہی امدئی۔ میں گھر چھوڑی وینا، دفنیساں، غسل، کفن، قبر۔ میں ضمانت ݙے کھلاں۔ تے میں ہݨ گھر کوئی نہیں آندا۔ کیوں؟ او آکھیا، دنیا تے موت سݨیا ہئی بھئی اللہ ݙیندا ہے، ملک الموت روح قبض کریندا ہے۔ اے کیڑھی طرز موت دی؟ بھئی ہتھ پیر لمے چا کرنے تے آکھݨا میں مر ڳیاں، تے ہلیا ہی نہیں، بھئی موت آلے کوئی چھک لڳی ہووس۔ جتنے تائیں دنیا تے اس ڳل دی تصدیق نہیں ہووݨی، میں گھر نہیں آوݨا۔ دفن توں ویلھا ہویا، ٹردا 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 اینوں تقدیر لے ڳئی مدائن۔ کیا شان ہے، تہاݙے سݨن دی نظر نہ لڳ ونڄے۔ و میرے نال اتنا ضرور ٻولیا ہے جتنا میرے بعد آلے میرے شریکاں نال ٻولݨا ہی نے۔ اے پچھے نہ آکھن جو اے ٻلا ہی نہیں سڳدا، ٹھل سوترا بندہ ہے، زور اس توں نہیں لڳدا۔ شریک تاں ہوندا ہی ہے نا، مگر فضائل تک بس۔ اس توں اڳاں کوئی شریکا نہیں۔ حسین دا ذاکر بڑا شان دا مالک ہے۔ جنوں پتہ لڳ ویندا تاں بڑی عزت ہے۔ ہاں، جملہ۔ مدائن آیا تاں اتھوں دے بندیاں نوں پچھیس، یار، کہیں نوں کوئی اس ڳل دا پتہ ہووے، دین اچ تساں ہی ودے ہو۔ انجے آپ آکھݨا بھئی میں مردا پیاں تے ہتھ پیر لمے کر تے مر ونڄݨا۔ اے کیڑھی موت دی طرز ہے؟ انہاں آکھیا، چھڑا مر ونڄݨا؟ دا مطلب، او آکھیا، مر ونڄݨا تے وت کہیں دے سݙ تے اٹھی ٻہݨا تے مڑ مر ونڄݨا۔ انہاں آکھیا، کیویں ہوندا؟ کہ اساں ݙٹھی کھلے ہیں، وجہ تاں ݙسو۔ کہ سلیمان محمدی ٹر ڳئے، نوکر نوں آکھو مسیت دا بوہا نہ پیا کھولیں جتنے تائیں شاہ مرداں نہ آون۔ غسل ہی آپ ݙیسن، کفن ہی ݙیسن، قبر ہی بݨیسن، چونکہ او ابو تراب ہے، تراب دا مالک ہے۔ جتھے ہی مینوں دفنیسی علی، آپ دفناوے، متاں فرشتے پچھن جیڑھی قبر اچ آ ستا ہے، زمین کہیں دی ہے؟ تے میں انہاں نوں آکھ تاں سڳاں، اے کون ہن رعایا جیڑھے میرے مالک دی زمین دا میرے کولوں ودے پچھدن؟ چس کائی نہیں پئی آندی تہاݙے نال ٻولݨ چلݨ دی۔ بندہ 9، 10 گھنٹے دا پتہ ملتان اچ اراں سوچیندے ہی معلوم ہوندا بندہ خودکشی کر لے۔ اے تاں صرف دعوت ݙے چھوڑیندن نا۔ اے جیڑھے ولے آئے ہن، ہر ولے تے معلوم ہوندا ہی پرواز کروں ہاں۔ جملہ۔ او آکھے تفصیل نال ڳل ݙسو۔ او آکھے شاہ مرداں آئے، بوہا کھڑکایا، سلیمان فوت ہو چکا ہئی، کپڑے چ ولیٹ کے نوکر رکھے ہویا ہئی۔ علی ٻاہروں دروازہ دستک ݙتی، غلام کھولیا کنڈی، کون؟ امیر المومنین۔ جلدی بوہا کھولیا، سرکار فرمایا، أین، أین سلیمان محمدی؟ محمدی سلیمان کتھے؟ جتھے سلیمان ستا پیا ہئی، منہ توں لا کے آہدا، سائیں میں ایتھے ہاں۔ اڳوں امیر المومنین پئے آہدن، سلیمان اپݨے اتے موت نوں طاری کر، بندے کیا آکھسن، علی آلے مردے ہی نہیں۔ میں ہک حدیث رسول بندہ پکوائے اولاد نوں، من مات علی حب آل محمد مات شہیدا، جو آل کی محبت پہ مرا وہ شہید ہے۔ توں دین وٹا ونڄ، کوئی ہادی وکھا جیندی اولاد دی محبت مرݨ نہ ݙیوے، شہید بݨاوے۔ او ہک مصطفیٰ دی آل ہے، اور دنیا تے بندے قبر دے سراندی شیعاں نوں ویہندن۔ جو ہک بندہ موڈھے ہلا تے، اتوں عالم داڑھی آلا، مشبہ شکل، نمازی، کتاب پڑھ کے آہدا ہے، سݨ تے سمجھ۔ موئے ہوئے نوں آہدا ہے، اتلیاں نوں اتاں ویہندے نہیں، سچیندے نہیں، اے موئے ہوئے نوں کیوں آہدا ہے، سݨ تے سمجھ؟ اے ولایت علی دا پیغام ہے جو اوہدی آل دی محبت آلے مردے نہیں، سݨدے ہن۔ اسے دا ناں تلقین ہے۔ توں وٹے ہوئے فقیر ہی نہیں ݙٹھے۔ چوک اچ فقیر ٻیٹھا ہئی تے عاطری ڈبہ شیشے والا لے کے ٹر پیا، شیشیاں خوشبو والیاں ویچݨ۔ او فقیر دے نالوں لڳ ڳیا، اس آکھیا، اللہ، ساری دیہاڑ بھیڑی گزرسی۔ اینوں بل تے کوئی نہ پیا امدا جے یا علی مدد چا آکھیا۔ میری کیویں گزرسی، ہووے نہیں نہ تے اینوں ہک ٻولی ݙیواں، اے ہی سوچے اڄ میری دیہاڑی کیویں لڳسی۔ پچھوں ویندے ہوئے عاطری نوں فقیر آکھیا، گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو۔ ساریاں دے ہتھ جیندے جیندے ہن، اتھاں وکھایو تاں سہی، جے جیندے ہاں، میں آکھساں بھئی بندے واقعی ہتھاں آلے ہن۔ ہاں۔ گلوں سے کھینچ کے، گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو۔ عاطری کھلو رہیا، میں محنت کرینا، اے آہدا خراب کی بو۔ میں بکھری ہوئی خوشبو کٹھی کرینا، اے آہدا کیا خراب کی بو۔ اس توں پچھاں تاں سہی، جیویں جیویں او پچھݨ کاݨ پچھاں ہٹیا، او آہدا کہ میری دیہاڑی اس بندے ونڄا سٹی۔ اس تعریف کرنی آئی، آہدا خراب کی بو، پچھاں تاں سہی خراب کیویں؟ جیویں جیویں فقیر دے نیڑے آ ڳیا، اس ویلے اڳلا شعر، فقیر آہدا، گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو۔ عاطری آہدا کیویں؟ آہدا کہاں علی کا پسینہ، کہاں گلاب کی بو۔ ہائے ہائے۔ کہاں علی کا عاطری صندوق اتھائیں چا رکھیا۔ نیڑے ہو کے پچھدا ہے، او عاطری، میں آں، اے پسینے نال چا خوشبو دا وزن کیتئی، تے خوشبو نوں ایݙا گھٹیا چا کیتئی، تے کوئی پسینہ ایݙا ودھیا چا کیتئی۔ او ݙس تاں سہی، کیہہ شے دا پسینہ ہے؟ اس ویلے فقیر آہدا، گلوں سے کھینچ کے۔ ہر مقرر خطیب رباعی دی گرہ لا تے رباعی پڑھ چھوڑیندا ہے۔ میرا دل آہدا ہے میں تہاݙے نال جھٹ ہور ہی ظلم کر لئیں، پر میں آہنا ہݨ چھوڑاں فضائل دی۔ گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو، کہاں علی کا پسینہ، کہاں گلاب کی بو۔ فقیر آہدا، اسی لیے تو نکلتا ہے عطر مٹی سے، بسی ہوئی ہے اسی میں ابو تراب کی بو۔ ہک بات سمجھ آ ڳئی تے مجلس مکمل ہو ڳئی۔ جینوں توں اطاعت ودا آہنا اے ہی ہوسی۔ اطاعت مطیع توں شروع ہوندی ہے۔ جیڑھا بندہ جیندا مطیع نہیں، او اطاعت نہیں کر سڳدا۔ اگر اطاعت دا شعور ہووے تو ݙوجھیاں نوں ݙس، بݨا کے اطاعت پیش نہ کر۔ کیا اطاعت تیرے بݨایاں پیش ہووݨی ہے؟ اطاعت کرݨ آلے گزر ڳئے۔ اگر شک ہووی تاں مولا عباس توں پچھ۔ اطاعت دا اے معیار ہے جو فضل دی ماں نوں آکھیا، توں جو آہنی میں اینوں نجف بھیج۔ توں اسے ڳل نوں آہنی نجف بھیج جو حسین آپ ودا لاشیں چیندے، آپ ودا ٹریندا ہے، تھک پیا ہے بتول دا امیر پتر۔ جتنے گھلے سو اتنے واری رنا ہے، جتنے ویری چاوݨ چھڑاوݨ ڳیا اتنے ویری ماریا نے۔ توں نہیں چاوݨ ڳیا۔ عباس رنن، فرمایا، فضل دی ماں، میں مطیع حسین ہاں۔ جتنے تائیں او نہیں چاہندا، میں نہیں چاہندا۔ اطاعت دا معنی بندیاں اپݨی طرز اچ کر لیا ہے۔ اطاعت پچھݨی ہئی تاں قاسم دی ماں دے بیان سݨ۔ پتر نوں پئی آہدی ہے، توں ٻال ہیں، میدان اچ متاں نہ لڑ سڳیں۔ اماں کے کراں؟ بی بی آہدی ہے، اتنی دیر گھوڑے توں نہ لہیں جتنی دیر جیندا رہیں۔ اماں گھوڑے تے ٻیٹھے رہݨ دا کے فائدہ ہوسی؟ آہدی، جتنے لوگ تینوں تیر تے نیزے بݨیسن، انہاں توں حسین تاں بچ ویسی۔ اطاعت دا معنی اہل بیت عمل اچوں لبھدن، شکل اچوں نہیں۔ حر گھوڑے دی واڳ اچ ہتھ پائے تے بادشاہ فرمایا، تیری ماں تیرے ماتم اچ رووے۔ گھوڑے دی واڳاں چھوڑ کے زمین در ویکھ کے آہدا، میں کیویں آکھاں تیری ماں جو بتول۔ ابن رسول اطاعت دا معیار حر اچوں لبھ لیا ای۔ اینوں میری ماں دی قدر ہے۔ پتہ لڳا حسین دی اطاعت اوندی ماں دی قدر توں شروع ہوندی۔ کیا سݨدے ٻیٹھے ہو؟ توں جیڑھی ذاکری سݨنا، مینوں مضمون آمدن۔ میں مضمون ہی پڑھ سڳنا، پھر میں ڳل سمجھاوݨا چاہنا۔ اطاعت دا معیار حر دے ہک عمل اچوں اکبر دے بابے ݙٹھا ہے۔ جلے آکھے نا، عرب اچ سب توں بڑی، اے جملہ بڑا سخت ہے جیندے بندے کاݨ، جو کوئی کہن چا آکھے تیری ماں تیرے ماتم اچ رووے۔ گھوڑے دیاں واڳاں چھوڑ کے بھاویں جرنل ہی آئی، زمین در ویکھ کے آہدا، کیویں آکھاں تیری ماں جو متوں۔ چݨ لیا کربلا دے غریب۔ تے شب عاشور پاݨی دیاں لہراں چ ہتھ پایا تے لہراں چوں آواز آئی، حر، ایݙے وݙے کم کرݨے ہوون، ملکیت تاں اپݨی ہووے، پتر ای میرا مرے نہ، پاݨی میرے نال وضو کرے نہ۔ آہدا، کون ہے پاݨی دے دعوے کرݨ آلی؟ اے نہیں آکھیا زہرا، اے نہیں آکھیا محمد دی دھی ہاں، بی بی آہدی مباہلے آلی بتول ہاں، جنوں اللہ سچا سݙے۔ آہدا، بی بی، معافی چاہنداں، میں کوئی اتنا پاݨی خرچ کرݨا ہے، وضو جوڳا پاݨی۔ بی بی the, وضو کیوں کرینا ہے؟ آہدا، نماز پڑھنا۔ تے لہر چوں آواز آئی، کئیں ݙسیا میں ناراض ہوواں، نماز ہو ویندی ہے؟ مکمل دین ہی صحیح کے جملے چ۔ میں اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی دا ترجمہ کیتا ہے۔ بتول آہدی ہے، کئیں ݙسیا میں ناراض ہوواں؟ یار، اپݨے منہ تاں آکھ چا، میں کوئی ذاکری بݨواوݨ آیا کھلاں۔ وت آکھ چا نا، میں کیا کیا ہے؟ بی بی آہدی، کئیں ݙسیا میں ناراض ہوواں؟ نماز ہو ویندی ہے۔ اطاعت دا معیار ہے۔ حاجیاں نوں لٹیندا ہے بندہ، قبلہ دا طواف کرݨ آلیاں نوں عبداللہ بن نمیر لٹیندا ہے۔ تے لوگ آہدن، حاجی آہدن، سانوں بنھ تے لٹیا ای، بد دعا کرینے ہیں، توں جہنم ویسیں۔ اڳوں آکھیا، تلوار دی نوک تے جنت لینی۔ ہیں؟ حاجیاں نوں لٹݨ آلے نوں جنت اگر ݙتی اس تاں تلوار دی نوک تے لینی، انج نہیں لینی۔ سرکار علی اکبر نوں بھیڄے۔ عبداللہ نوں جلے پتہ لڳا نا جو ہم شکل رسول آ ڳئے، میں اطاعت دی طرز پیا ݙسینداں۔ دوڑ پیا ہے، زرہ تلوار خود چا کے بھڄ پیا ہے، پیندا ہی آیا، ٹریا ہی آیا ہے۔ مولا دے گھوڑے دی واڳ اچ ہتھ پا کے آہدا، یا ابن رسول اللہ، خیر ہے میرے دور دا محمد، میں بڑیاں بختاں نال تیرے گھوڑے دیاں واڳاں پکڑ کے ٹرساں۔ کیویں آئے ہو؟ فرمایا، بابے سݙیا، جنت نہ منگدا تلوار نال۔ سستی پئی وکدی ہے۔ دوڑدا آیا، آہدا، شکر ہے مک ڳیا وقت، جنت لوݨ دا وقت آ ڳیا ہے۔ جلے کربلا داخل ہوئے، خیام حسینی تے دید پئی ہے تے رک ڳئے۔ مولا، اے خیمے کیندے ہن؟ فرمایا، میریاں پھپھیاں دے۔ وت سر اچ ریت پا تے رنا، آہدا، جنت مشکل ہو ڳئی۔ علی اکبر آہدن، کیوں؟ آہدا، جیڑھیاں اکھیں حسین دیاں بھیݨاں دے خیمے ویہدین۔ پکڑ کے لایا ہن، مولا ہاں نال لا کے آہدن، عبداللہ نہ رو، جنت نوں رونا؟ آہدا، جنت ویندیاں شرم نہ ہوسی مینوں؟ اے اکھیں جنت کیوں ویکھن جنہاں علی دیاں دھیاں دے خیمے ݙٹھن؟ کے لڳدیاں انہاں اکھیں دیاں جیڑھیاں خیام دے اندر ہن؟ کیوں انہاں ݙٹھا ہے اکھیں انہاں خیمیاں نوں؟ یا اچانک عون محمد دوڑدے ہوئے آ ڳئے۔ ماما عبداللہ، سڄے کھٻے ویکھ کے، تے تہاݙے چ کوئی عبداللہ ہے؟ آہدا، نہیں، نہیں۔ امام فرمایا، عبداللہ، اے میرے بھݨے ہن، تے تینوں ماما ودے سݙیندن۔ اٹھی کھلایا، تاں میں بلایا نے؟ ہا۔ فرمایا، ساݙی ماں سلام پئی ݙیندی ہے۔ جمپ لا تے اٹھیا، آہدا کون مینوں جہنم گھل سڳدا ہے جینوں علی دی دھی بھرا سݙے؟ مسلمانا، تینوں حسین دے بݨن دا ول نہیں آیا۔ حسین او نام ہے جیڑھا اپݨے احاطے اچ اونوں رکھدا ہی نہیں جینوں مرݨ دا ول نہ آمدا ہووے۔ حسین اونوں نہیں رکھدے۔ 10ویں آلی دیہاڑ مظلوم جیلے سارے مکا لئے نا، اس ویلے بھیݨ آکھیا، ہک حملہ تاں کر چا، بس چھڑیندا پیا، منٹ ݙو توں ترے۔ ہک حملہ تاں کر چا، تیرے قاتل گھوڑے تے چڑھسن، میں آکھساں، میرے ہی شاہ سوار ہیں۔ چپ کر کے جو مرائے نہیں، ہک حملہ تاں کر چا جو زمین تے لوگاں نوں پتہ لڳے علی لڑدا کیویں۔ کیݙا سوکھا توں سݨ لیا۔ بھیݨ در ویکھ کے آہدے، اکبر توں بعد تینوں ہکو دکھ ݙساں نا، جیلے عباس دا سر جھولی چ میں پایا ہے نا، میں آکھیا تھوڑا جیہا اٹھی ٻہو، میں ٻڈھڑا ہاں، اکھیں نوٹ تے رنا ہے۔ آہدا معافی منگنا، 9 میل دے ایریے چ ڳلیندا وتیاں، مینوں اکبر دا قاتل لبھیا نہیں۔ ہتھ ملیندے ٹر ڳئن، ہک حملہ تاں کر چا۔ بھیݨ دے آکھے لڳ کے اٹھے۔ خدا دی قسم، جے فوج اچ اعلان پئے ہوندے ہن، ہݨ کلھا رہ ڳئے، اینوں جلدی جلدی مارو، ݙوپہر ہووݨ توں پہلو پہلو اینوں مار لو، جو جمعہ قضا نہ ہووے۔ اے کے ذاکری سݨدا ہے، مینوں نہیں تیری سمجھ لڳی، توں کے سݨدا ہے؟ جمعے توں پہلو مار چھوڑو، جو جمعہ قضا نہ ہووے۔ ایݙا جلدی ماریا نے حسین نوں جو دیگر ہو ڳئی۔ پتہ کی سݨدے ہو، مینوں نہیں ذاکری دا ول، شاید تینوں پتہ لڳدا ہوسی۔ جمعے توں پہلو پہلو مار لو۔ تے اتنا ماریا نے جو دیگر لے 13 ضرباں ونڄ مکیاں۔ رڄ رنیاں سیݨی نانکی نگری چھڑے۔ پوری رات دے بعد سفر، جاڳݨ نہیں ویکھ رہیا، عبادت دی تکمیل ہو ڳئی۔ ٻانہیاں کاݨ اس واسطے امنے آں جو متاں کہیں ہنج تے اندر آلی راضی ہو ونڄے۔ متاں سمجھیں تیرے بختاں تے راضی ہوندی ہے، تیرے مال و زر تے راضی ہوندی ہے، کئی ہنجوں دی ایݙی لوڑ ہے سوں جو قبر اچ حسین دے زخماں دی رت بند نہیں ہوندی۔ ملکاں تے ویندی ہے، زخمی پاسی آلی ویندی ہے، کئی ہنج ایہو جئی آوے جیڑھی لاواں میرے حسین دی رت رک ونڄے۔ ہنج دی قیمت ویکھ، زخماں دا علاج ہے مومن دی اکھ دا پاݨی۔ چھیواں امام آکھن آ، جتھے لوگاں دا مجمع ہووے، آکھن آ خیال کرائے، جیڑھی اکھ دنیا تے میرے دادے نوں رنی، او محشر اچ نہ روسی۔ چھیویں امام دی ضمانت مجلس تے اس واسطے آیا کر، محشر دی گرمی توں بچݨ کاݨ۔ کربلا دا مظلوم بھیݨ دا آکھیا من کے ناد علی پڑھ کے گھوڑے تے چڑھی آئی، جھکی ہوئی کمر الف وانگوں ہو ڳئی، تلوار چا کے 9 میل دے ایریا چ نیزے نال لکیر مار کے آہدے، ابن سعد، تیرا ہک فوجی لکیر کراس کرے، بتول دا پتر بیعت کرے۔ او توں میرے پتر بھرا مرائن، کے سمجھیئی مک ڳیا ہے۔ میرا پیو علی ہے، میرا دل بݨے۔ بھیݨ دا آکھیا من کے حملہ کرݨ آیا کھلے، جیلے تری ویری اللہ اکبر آکھیا ہے، خیمے چ جھݨ پئی ہے۔ ہولی ہولی آہدی ہے، بھاویں زخمی ہائی، لڑدا تاں ودا ہے۔ نال آلے حجرے چوں آواز آئی ہے، او مالک ہائی، لڑدا ودا ہے۔ او ہک حملہ میرے عباس نوں کرݨ ݙیویں ہا۔ زین توں لہندیاں تائیں میرا ہتھ ملیندا ٹر ڳئے۔ او جیڑھا آہدا ہئی ہک حملہ کرݨ ݙے، تیری بھیݨ دے برقعے دا نام۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیڑھے عبادت کرݨ آئے ہو۔ ہر کہیں نوں زخم بھل ویندن۔ ہک پیو ہے جینوں پتراں دی موت کدی نہیں بھلدی۔ بھاویں زخمی ہائی، حملہ ودا کریندا ہے، ہر ضرب تے پچھدا ودا ہے، کتھے لک ڳیا ہیں او میرے اکبر دا قاتل؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیندا دل رووݨ تے۔ کتھے چھپ ڳیا ہیں میرے دودھ پیندے نوں تیر مارݨ آلا، سامݨے آ، کتھے لک ڳیا ہیں، میݙے قاسم نوں پامال۔ اچانک ہک بندے دے ڳل تے اکبر دے بابے تلوار رکھی ہے، کمبݨ لڳ ڳیا تے مینوں نہ مار۔ اکبر دا قاتل چھوڑ آیا ہیں، عباس دا چھوڑ آیا ہیں، میں تاں 13 سالاں دا ٻال مارے۔ کوکا مار کے رنا آہدا، جیڑھے ویلے دا قاسم مارے ای میری دھی برقع پائی۔ آہدی ہے بابے نوں آکھ مینوں قاسم دی ڳنڈھڑی رکھݨ دی جا اکبر دے شہر اچوں ݙیوے۔ آہدی کھڑی اماں جیلے بابا آوے ملاویں، میرا یتیم مری ڳئے۔ وسیع الذین ظلموا۔